بسم الله الرحمن الرحيم. اللهم من وليك صلواتك عليه وعلى وليهم وحافظهم يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل يا صلوات پڑھو. بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو. اللهم صل على محمد. امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اوچی صلوات پڑھو. اللهم صل على محمد وعلى محمد. نعرہ تکبیر الله اکبر. نعرہ رسالہ يا رسول الله. نعرہ حیدری يا علی. دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا ہنجو آیا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرماوے. بانیاں نے مجلس دا صفہ ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی میں اخیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے. دعا کو میں واجب سمجھدا ہر ممبر تے منگنا روزانہ منگنا شبیر دے آزاداروں واسطے منگنا شرط نہیں جو بندہ سارے ضلعے دا ہوئے سارے صوبے دا ہوئے سارے ملک دا ہوئے نہیں شرط ہے جتھے وسدا ہے شبیر دا آزادار کہیں مومن دی جھولی سکدی اولاد واسطے اللہ ذکر دا صدقہ جھولی آباد کر کہیں کو تکلیف ہے مالک شفا روا جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا چلے گئے ان کوئی وارث آلہ یا کوئی بے وارث خصوصاً اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن انہاں دے جو بزرگ لوائکین چلے گئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لوائکین چلے گئے اللہ درجات بلند فرما. ساری لکھاں دی اک دعا سارے وارث دا جل ظہور فرما اکھیاں کو زیارت کرا آمین. انہی ویاد پیا مالک اس قابل بنا جو امام زمانہ آکھے نظارے نام لے وائن. سارے صلوات پڑھو. خوش قسمت تو انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے کیونکہ نبیان دے مشکل کشاد نام علی بادشاہ انہوں واسطے صرف حکم منو سوچو نہیں سوچیں دا اکویں جڑا سمجھے چاندہ ہوئے انہوں دے گھر دے نوکران دی سمجھ ملیکہ کو نہیں آن دے. میں تو اکو اتنا کھانا جو اگھاں تھی آؤں مطا اٹھی کے پران لگے بنجو انہا وزد حکم منو توجہ ہے اور کوئی پتہ نہیں میں مدرس دا منٹ پڑھنی ہے گھنٹا پڑھنی ہے زیادہ پڑھنی ہے. مسجد نبوی مدینہ دا شاعر سچی دھی دا بابا میں کہ مسجد نبوی مدینہ دا شاعر سچی دھی دا بابا سچی دھی دا بابا دیکھو میرا گھر ہے میرا گھر ہے. کچھ عرصہ پہلے میں تھا محرم دی حاضری بھی دیتی آئی بسم اللہ کرا توجہ ہے
تے زندگی دا تے پتہ نہیں میں ہر مجلس آخری بھی سمجھی ہے سمجھ آندی پئی ملنگاں دی مجلس ہے نیاز ڈھیر ساری آکھی دے ملنگاں دی نیاز ہے مگر ڈھیر ساری آکھی نے تے نہیں تو بانی میں اتھوں نال گھن آیا تو مجلس پوری سنائی ونجا زندگی دا پتہ نہیں جی میں بزرگ پڑھ دے ہیں ذرا بزرگ بیٹھے ڈھیر ہیں بیٹھے ہی پیچھے بلے سن یا نہ بلے سن ہو انہاں دی مرضی میں آکھے مسجد نبوی مدینے دا شاعر سچی دی دا بابا سید آدم میری پوری ذاکر چی تو وڈا جملہ کوئی نہیں سچی دی دا بابا ممبر دواز بیٹھے فرمینن ایک بدوی سوالی اکھی تو نابینا بدوی سوالی اکھی تو نابینا ٹور کے سیدہ دے بابے دے دربار چایا قدمت ہاتھ رکھس وات ہاتھ بدے نس گل دی سمجھ آندی پئی ہے نا سخی دور دراز دا مسافر دور دا مسافر ٹور کے آیا کئی غرضہ ہیں جیڑیاں ٹور کے گھن آئی ہیں تھاکو میں آج دو جہانا دی رحمت سمجھ کے پنان آیا کھڑا پنان آیا کھڑا جے کو میری این مدرس دی سمجھ آسی سارے مضمون دیا سی دو جہانا دی رحمت سمجھ کے پنان آیا کھڑا سرکار فرمائے منگ ان سوال سننن منگ سوالیہ کہ مولا پہلا سوال میرا ہے میں پیدل ٹور کے آیا پیدل این مجمع چکے ہیں کو آنکھوں میں کو پیاس لگی کھڑے پانی پلاؤ دوجہ سوال میرا ہے میری آنکھی کوئے نہیں آپ چاہے ہو تھواری مرضی جے انہوں گھنا دے ہو تھواری مرضی سمجھ آئیے تریجہ سوال میرا ہے میں کرزہ دے ہونا ہے تو صاحب دے ہو تھواری مرضی انہوں گھنا دے ہو تھواری مرضی گل دی سمجھ آنی پہ یہ ملانگ تھوڑے اگاں تھی ہو توسا تو دے پیچھا بہن لگ گئی وے تسا میں سید آدم ممبر تکھنا محرم اچ پڑھ دا یہ مضمون بہو موکھا جی ہیں تو زندگی دا کوئی پتہ نہیں تو ملنگاں دی مجلسے پہ میں کہ چلو سنوائی ونیا نہ تو لوگ ان دی بہو حکم دین دن تو میں واتوی تھوڑا جیاں نہ پڑھ دا تو آج میں ہی میں اپنے آپ پیا پڑھ دا پیاسا پیاسا کہیں کو آکھو پانی پی لاؤ دوجہ سوال ہے اکھی کوئے نہیں تو ساں رہو تھواری مرضی انہوں گھنا دو تریجہ سوال میں رہے میں کرزہ دے منہ ہون تو ویسے اے جیڑے دیہاڑے آئے ودے نے بہن سوکھن کہیں کرزہ دے منہ ہی کوئی نہیں کہیں دا سمجھے یہ کرزہ بندے تکھے سمجھے میں دن سید آدھا کرزہ دے منہ آپ جو تھواری مرضی جو انہوں گھنا دو تھواری مرضی پورے مجمع گال سنی پورے مجمع گال سنی سچی دید بابے مجمع دو رٹھا تو فرمائے اس توارے وچو کوئی ہیک بندہ ہے جیڑا ہیندہ ہیک سوال پورا کرے میری ذاکری دے بڑے نفیس جائیں جملن کیونکہ میں جیڑا ذاکر پڑھا نالا سی نہیں تھا ہون وہ انہوا سی تو جیڑا سنہ نالا سی ہو اگو اسے سنن اللہ گوں پڑھن اللہ پچھوں سچی دید بابے دے دربار اپنی اہل بیت بچھوں جڈن وی مسجد موجود ہوئے نا یا سرکار دے سجے پاسے نال کرسی دے ہونے ہیں یا کھبے پاسے نال کرسی دے ہونے ہیں یا جھولی چونے ہیں یا سینے نال ہونے ہیں یا مہر دے ہونے ہیں کیا بات ہے یار میری اشارے دی ذاکری سمجھویں دے ہو اپنی آلی چھو جڑا ہوئے نا یا سجے پاس دے یا کھبے پاس دے
یا جھولی اچ یا سینے نال ہائے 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 یا منہ ہردے انہ کو نسی آکھا سرکار انہ کو نہیں آکھا انہ کو آکھے توارے وچو کوئی ہے جڑا سوال ہی دا ایک سوال پورا کرے ہر کوئی چپ چنگے چنگے جنے چپ چنے چنگے جرنیل چپ اسا ویسے بھی چھڑا بندہ اہل سنت تو اہل تشیح تھیا ہویا ہوئے تے او بات بھی اکو پچھلی انگالیں یاد رہنی ہیں کی میں یاد رہنی ہیں یار میں تو زندگی کہے مذہب تے ہٹ نہیں کی تھی بھی کوئی بندہ کوئی مذہب چھوڑ کے بے مذہب تے بنجے تو کو یاد رہندا ہے اہل سنت جماعت دا بندہ جو اہل تشیح تھی ونجے کرا نہ کرا وضو بھول ویسی او گل یاد نماز پڑھ دی جا اذان چھوڑ کے او بن کے پڑھ دین کہے لے او بات اینچا کرے سی تھواری چپ دی قسم جڑا ہوئے کافر دے مسلمان تھیا ہویا ہوئے عام ہستی دے سامنے ہی نہیں نبیان دے سردار نبی دے سامنے باہون اوہیں لک دے آئین اوہیں لک دے آئین پچھو پچھو سرکار حرمے میں تھوا کو آکھے توارے بچو کوئی بندہ ہے جڑا سوالی دا سوال پورا کرے میں اتنا لمبا مضمون جڑا پکایا ہوئے وہ چاہی گھنا بھا میں ترائے گھنٹے ہی لگ بنجن سمجھے یہ سوالی دا کوئی ایک سوال پورا کرے سوالی دا ایک سوال ہر کوئی چپ وڑے وڑے جنے چپ چرنیل چپ جڑے پچھو بیٹھے ہیں وہ چپ سیر تلے سچی دید بابے کو نہ چاہونا پہنا او فلانا او فلانا کل کو تو سانک سو اسا پرے آسے اسا گال سنی بھی نہیں میں آکے توارے بچوں کو یہ جڑائیں دا ایک سوال پورا کرے ہر کوئی چپ سیدہ و نو جانا دی رحمت کو ٹھا ٹھائی سچی دید بابا جڑا سر دے امامہ بدھی بیٹھا لہاکے سوالی دے ہاتھ تے رکھ گیا کہ گھنو ان جڑی جڑی غرضی بھی مکو ویسی آئی نینا جڑی جڑی غرضی مکو ویسی گل بڑی عجیب جائیں گے مجمع سارا دے دا بیٹھا آئی اجا سوالی دے ہتھاں تک سیدہ دبابے دا امامہ نہیں پہنچا یا پیاس پہلے ختم پیاس پہلے ختم انہیں اکھی دہین کو نے نبی نہ آئی حتہ دے امامہ خوشبو گی دیئے اس کوشش کی تھی اس انہیں حتہ کو اپنے سینے نہ اللہ ماں اجائیں دے سینے تھی ہاتھ نین گئے یا اکھی پہلے مل گئی آئیں اکھی پہلے مل گئے ہیں باقی بچ گئے کرزہ اچھا اتھوا کو کہیں آکھ ہے بے چوپی جراؤنا ہے یا مجلس ملنگا دی ہے سارے بولن آلے بیٹھے ہو سارے کچھی کو دعا ہے سمجھا دی بھی باقی بچ گئی ہے کرزہ جملہ بڑا نفیس ہے سوالی دے ہتھا دے امامہ پہنچائے پچھو پچھو بندے بیٹھے ہیں انہاں کہ ایسا ہی امامہ واسطے ودے آسے امامہ دے گدی وین دے بس سوالی امامہ گدے سچی دید بابے دے قدمہ دے ہاتھ رکھے سخی با اجازت مولا فرمائے کین وین دے وہاں کہ میں گھر بین دا مولا فرمائے ٹک پو وہاں کہ ٹک نہ سکدہ ٹھیک گالی میں جہاں کیتے ہیں کہ رہا نہیں آج میں کریں دا سارے علاقے جو مومن آئی چلا گئے دنیا تو مولا درجات بلند فرماوے ہوں دے 40 سال تو موٹر سائیکل دو ڈریور ہاں 40 سال
سمجھ جاندی پئی ہے لاٹری دے وچ لاٹری سڈن دے وچ کوئی کرا اندازی ہے کی بلا ایویں ہوندی ہے او 20 روپے نالوں دا موٹر سائیکل نکلے کیویں 20 روپے نال او 40 سال والا ڈرائیور خوشی تو چلا نہیں سکدا 20 روپے موٹر سائیکل او ہوندی خوشی چاہیے نا او چلا نہیں سکدا اوے 20 روپے والا موٹر سائیکل نکلے خوشی تے نہیں چلا سکدا جڑا نبی نا اکھی ملی ہے نا ہائے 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 درے دیکھو اکھی مل گئی ہے نا او ٹکدا ائی او اگے سسنین جی نہیں بھائی اجازت دے گھر میں نا ملور میں ٹک پواں کہ ٹک نہیں مل سکدا ملور میں کیوں نہ ٹک دوں کہ میرا دل روح ایویں جیویں ہن تھکھڑا نا ہن اپنے شہر ہواں اپنے علاقے جوواں ہر دروازے تے ون کے ہر گلی چ ہر شہر چ ہر دروازے تے کنڈی ہلا کے لوگوں کو سڈ کے دساواں تے دکھاواں دیکھن منگن کتھاں گیا ملا کیا ہے یا مطلب فرمائے ونج نہیں ٹکدا بندے مجھ میں جھوٹھی پے ٹولے بن جان ٹولے انہاں کے اٹھو نہ کیا کرو انہاں کے ایندے اگو تھی ونجو کئی اون موڑ چ او کئی اون موڑ چ کئی او اون موڑ چ اوترے کول پوچھو قرضہ چوکھا دے ونے سبحان اللہ قرضہ چوکھا دے او چاہتے بلا گنو پہلے موڑ چ کچھ بندے ملن میاں قرضہ چوکھا دے ونے بندہ تو سمجھدار ہا نا جڑا انہاں دے دروازے تے آوے سمجھدار تے ہوندا نا ہائے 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 اوہ خیر ہوے انہاں قرضہ سڈے نے ولا دے اوہ کہ اون ویلے کوئی مر گیا ہوے یا اون ویلے کوئی مر گیا ہوے پانی نہ وے پلا سکدے بس ٹردا نہیں اپنے وطن تو دوڑدا ہوندا شالا ساؤنڈ والی اج ول آوے اتھے ٹردا نہیں بھجدا ویندے بھجدا عرب دبوں وڈا تاجر جن نام عبداللہ 300 اوٹھ دی قطار ہیرے جواہرات دے لڈے ہوئے نوکر دے غلام نال آندا پی آئی سفر کریندا ڈٹھس پرے تو کوئی بندہ ہے سینے نال کوئی شیلا ہی ودے جن دے وچ نور دی لائٹاں نکل دی نہ اسمان نال پیا ٹکر کھاندیاں بندا اوہی سمجھدار آئی کیونکہ محمد والے محمد دی ہر گال چھک راز ہوندا ہی وے سمجھ جاندی پئی ہے بس اون ڈٹھے ہوں تو گھوڑا بجائے سامنے والا ڈٹھے تو اماما آئی پوچھنا پوندا ہے کتو گدئی اوہاں کے سوالی بن کے گیا اے سوال گدم سخی عطا کیتے باقی صرف قرضہ راند ہے عبداللہ دے قرضہ چوکھا دے منی اوہاں کے قرضے دی بات نہیں ہاں سوال یہ کہ ہن میں جڑی شے چائی کھڑا میں دی عظمت دیکھنی ہے میں دی عظمت اوہاں کا 100 اٹھ کتنے 100 اٹھ ہی میں ہیرے جواہرات دے لڈے ہوئے اے دیوان بہوی بھی ایک سلوات پڑھ گئے نو اچھا ایک سلوات پڑھا وانا لی پڑھو بلہا وانا لی نہ پڑھو پڑھ گئے چلو ہی آتی ہے مولا دے ڈھیر سارے مدا تشریف فرمائیں میں پڑھ گئے نا وہاں قرضہ قرضے دی بات نہیں وہاں کہ 100 اٹھ ہیرے جواہرات دے بھرے ہوئے بہو ہی نہیں وہاں کہ قرضہ تو میرا 100 اٹھ دے ہی نہیں جیڑی شچائی کھنا میں دی عظمت دیکھنے وہاں کہ 200 اٹھ وہاں کہتے کو آکھم قرضہ میرا 100 اٹھ جو گئی نہیں عبداللہ کہ 300 اٹھ ہی میں ہیرے جواہرات دے لڈے ہوئے بہو ہی نہیں اے تو کہ نہ ماما میں کو ولا دے این اتھنا المہار کی دیئے سا این اتھنا الماما جدا کر کے اندھے ہتھاں تے رکھے سا وقت پچھے سے اتنی اجرت جو دیتی کرے سے کیا سن سو جملہ
کرے سن کیا عبداللہ آدم میں کو توحید دی قسم میں کو نبوت دی قسم میں کو امامت دی قسم بغیر بطول دے بابے دے سر دے کہیں کو سونا نہیں لگ دا سونا نہیں لگ دا اے تو گھن تو جان تجارت جان مدینہ علی کریں دے دہی میں گداگر کو شاہ جا بنایا شاہ کو گداگر جا بنایا جیویں جیویں کوئی منگ گھنے وہاں کہ تو گھن تو جان تجارت جانے اسا جانو تے سچی دی دے بابے دی نوکری جانے نوکرن گزاد را دے کے بس آپ اتھاؤں پیدل بھج پہ درباری چاہے دے جان سچی دی دے باب آواز فرمیندہ بیٹھا پورے مجمع رٹھے اماما ہوئے چاہوان اللہ بندہ بھی ہے اماما ہوئے چاہوان اللہ ہو رہے او بھائی ایویں لگا ہے اماما گورا کس قدمہ دے ٹھائپ سچی دی دے بابے فرمائے کیوں والا آگن ہے وہاں کہ تیری دھی دی چادر دی قسم کہیں کو سونا نہیں لگے دا سن دے میٹھے ہوں لوگ اندھے سناؤن واسطے سرکار اور میں اجرا چوکی لیتی ابھی وہاں کسی طرح ایسا اٹھ مولا فرمائے وہ خالی ہیں وہاں کسی باہی میں ہیرے جوائے رات دہی میں برے ہوئے ہیں وہاں ماما 28 سفر بطول دے بابے دا آخری ٹائم چھوٹے پتر حسین کو سڈیس حسین جی نا نا او ماما سر تلہا کے بطول دے باب شبیر دے ہتھاں دے رکھا سرکار ورمیندن حسین اے میری امان ہی شالہ تھارے بچڑے جی ہیں یار عباد رہو یار عباد رہو یار تھارے بچڑے جی ہیں میں راضی ہوں حسین دے اما تھارے ہوتے راضی ہوئے اے ماما امان ہی امان ہی نانا کہہ کو دے منہ سرکار فرمائے میرے ٹور ونجن دے با کریم اللہ تے کو پتر دے سی جہاں نائی میں محمد آج پیا رکھ دا علیہ نکبر ساگی میں محمد دے شکل والا ہو سی اوکے جہاں لفظن سرکار فرمائے اے ماما اون والے نبنا میں جلے دنیا تے آوے ہاں نانا اون والے نبنا میں جلے ٹورن دا تھیوے نانا کنا بنا ہوا سرکار فرمائے اے اماما اوالے بناویں جائیں لے وہ 18 سالان دا کڑی الجوان ہو ان دی ڈاڑی لاندھی پئی ہوئے ان دی شادی دی موسم ہوئے ان دیاں بھینی کو ہوئے پلو بنان دی تانگ شالاباد ہو یا پھارے بچڑے جی اے اماما اوالے بناویں جائیں لے ان دی ماس لاندھی پئی ہوئے ان دی شادی دی موسم ہوئے ان دی بھینی کو تانگ ہوئے پلو منن دے تیرے بچڑے جیون سرکار فرمائے اماما بنا کے ہر کہیں کو سڑ کے دکھاویں تیرے سامیں انہوں کو آکھیں جائیں میرے نانے دیئے کہ زیارت کیتی آئی ولا کرے جائیں کہ زیارت نہیں کیتی وہ میرے پتر تو دے میرے نانا ہیویں سونا جی میرا پوتر سونا ہے تھوارے بچڑے جی ہیں آباد رہا ہو کیونکہ میں ہی تھا آیا اندھ میں کمزور جی ہیں بندہ سنی میں ودہ ہم دس آئی نے پی نوجوان انجڑ دا محرم کو شہید تھا مولا انہوں نے درجات بلند کرے جوان دماغ توکھی ہوں دی ہے سنو دے بچے ہو تھوارے بچڑے جی ہیں میں مضمون چاگد ہے شبیر و اماما نانے گولو گھن کے بھین دے اتھا درکھا میں بھین دے ہوں کافی لمبا ہو گیا اے میری امان رکھ جڑا لوڑ پہی ولا گھن سا امان جان دے ہو بھین امان رکھی جاران شبان کو علی اکبر آیا ہر کوئی خوش ہر کئی مبارکہ لیتیاں ہر کئی مبارکہ لیتیاں ہر کوئی خوش یہ جملہ سیدہ ہوا سی بلا ہوئے امتیاں جڑے سید بیٹھیں ہر کوئی خوش بزرگی میں آدھے ہیں جتنا کہیں منگ ہے وہ تو زیادہ شبیر نیتے لیکن انداز عجیب ہے
کیویں عجیب سیدو بزرگ کیویں آدن کہیں جتنا منگے او تو ڈھیر جو لیتس این ہاتھ نال شبیر سوالی دی غرض پوری کیتی ہے دہدا بھین دے گھر دو رہے سیدو تری جنی آئیے بھین حسین مبارک ہوئے اللہ پتر دیتے ہی جوانی ہونے اللہ باہمیں اللہ پتر دیتے ہی شبیر آکھے میں خوش ہاں تو مانگم میں نیمہ اتا بھین آکھے میں منگا تا تو دیسے شبیر آکھے مانگم میں دیسا میں خوش ہاں بھین آکھے جیڑی شہ دھیر پیاری ہی ہوا دے جیڑی شہ دھیر پیاری ہی ہوا دے سمجھ نہیں ہے جیڑی شہ دھیر پیاری ہی اوہ دے شبیر ڈٹھے سامنے مستور بیٹھی آئی جولی پتر چاہی بیٹھی آئی میرے امام ہوں دو ڈٹھے جلدی نال اٹھی ہے وہ پتر جا کے شبیر دے ہتھان دے رکھے سا آگز ولا ولا جو دے دا میں پتر پیا رہی شبیر علی اکبر گن کے بھین دے ہتھان دے رکھا جیڑا بندہ رونے مسائم میری پینی ہوئی خرائتی بھی میں ہر بندے دی آخ دے زمینہ شبیری میں بھین دے ہتھاں دے علی اکبر بھین علی اکبر کو چھا کہ ہاں نہ لے مو چمہ سینہ چمہ اوکے جے موڑ دے آگیا اتھائی میری سین پوچھے حسین میں آکے تے کجیڑی جے دھیر پیاری ہے میں گوبہ دے تائیں لیتے پتر تائیں لیتے پتر این دا مقصد دے ہے این اللہ دی پوری کہنا آتی چا تیکو ڈھیر پیارا پوتر آئی میں دار مدلس دے آکھا جڑے سیدن بین آگے ڈھیر پیارا پوتر آئی اتھائی شبیر رن ہے نہیں اممہ دے جائی ہاں حسین فرمائے میرے گولو پوچھ دیئے نا این اللہ دی کہنا آتی تیرے بھران کو کوئی شہ ڈھیر پیاری ہے اوہ اے تیرا پردہ اوہ اے تیرا برگا تیرے برگے تو بات تیرے بھرا کو کوئی شہ پیاری ہے اوہ اے میرا علی اکبر بچڑا عباد رہو عباد ہو عباد ہو تھارے بچڑے جیون باتمی ہو تیرا برگا سیدہ وڈا پردہ پیارا آنے پتہ نہیں نہ رو ہوا اتنے اگر وطن دے پچھو آنے میں نا شریف زادیاں کو نہ رو ہوا در دیو کھا گئے اٹھارہ بھرہوں دی بھین دیری علی جے باب نال نئی بولین دیو شرابی کو آکھے وہ کمینیاں کو آکھے ایتھا چادر جو اتھا ولا گنا شالہ تھارے بجڑے جی شالہ آباد رہا وہ بس میں نیڑے تھی وہاں میں زیادہ لمبا پڑ گیا معذرت نال ایمیں چاہ کے سین ٹورین حسین رنے بھیڑا کے ولا نہیں بھائیں پتر پیارے ہوندن ولا نہیں بھائیں شبیرہ کے ہی گال گناہ رنہ بھیڑا کے کیوں رنہ شبیرہ کے ہی کمان میں گئے تے گلیتی آئی اے بھی امان چسمن یار امان ہی نہیں بے جان دے امان چسمن جتا لوڑ پائے گئی میں ولا گن سے نوے امانہ میری سین بھی راہ دی ڈاڑی چم گیا کہ تو امام ہے میں عالمہ غیر معلمہ تیرا وعدہ میں یاد رکھے سا میرا وعدہ ایک یاد رکھے آج میں آئیاں تو امیر ہے آج میں آئیاں تو وطن دے آج میں آئیاں تو وسد ہے آج میں منگا نہیں آتا ہے ہون چاہ دیتے ہیں چاہ کے گدی بہنیاں تیرا وعدہ یاد رکھے سا میرا وعدہ یاد کریں منگن اولے ہمیں جلے پھر دی ہوا جلے وسدی ہوا تھارے بچڑے جی میں بس دا محرم دا دی سوے پارتے آئی میں چھوڑ دیتی ہے مدلے سوے پارتے دی آئی بڑڑے پیو جوان پوتر دا ہاتھ نپے سامنے آلے ٹیبے دیوان کے حسین فرمائے آج برکے لہا علی اکبر مو تو سارے نکاب اٹھائیں تسے پیو بڑھڑے پیو جوان پتر دا پانچ دفعہ مو چمائے پتر دا مو چمگے شبیر آسمان علی سورج دو ریٹھے سورج دو ریٹھے کہ حسین آگے آج تیرے گرمی بہوئے میرا ترائے ریانہ تسے
تھوڑا جی اللہ ذا گرمی گھٹا میں گھماؤ دراو دا لینا شال آباد راو شال آباد راو تھوڑے بٹڑے نہیں سورج گوا دا گڑے گرمی گھٹا آجا میں گھماؤ دراو دا لینا ہند میدان دے وینا دونی اوکھے موڑ دے آ گیا وینا دونی گھوڑے تو لہنا دونی گرمی گھٹا آجا شبیر آدھے جائیں بے لے گھوڑے دی زین تو لائے ونجے تو گرمی ودھا میں میں جانا ہیدی لاش جانے میری امیڑی جانے میری اندھیاں جانے آباد راو آباد راو آباد راو میں جانا میری امیڑی جانے ہیدی لاش جانے بس ٹیبے تو لتھے بین گلوائے میری امانہ ولا دے میری امانہ ولا دے ختم بس ستاروں ودے کیتے نیس وط گنا خیام دے ودے سنو ایسا کتنے ستارہ وط آدھا اللہ یا تائیں کوئی ولن ہے تکبر میں ضعیف ہاں پوترہ کھے یا سڈو نہیں یا ٹورو نہیں شبیر ہی تھے تھڑا صاحب بار گیا کہ ہونتے کو میں نسد ایزا ہونتے کو میں نہ سڑے سا کو بیا سڑے تو بیا سڑے میں نہ سڑے سا علی اکبر گھوڑے تو لٹھے تو تھک بھی ہیں جہاں دے واسطے ہونی حکمیں دھیر نہ پڑک کرو متا کوئی نہ روے شبیرہ دے انہ کے خبر ہے جو میرا کہرہ سونا بہت رہا میری بین پلہندی کیمیں رہیے نانے دیو مطلع آیا کیمیں میں چاہیا کیمیں شال آباد رہو شال آباد رہو رنہ کا رنہ حسین بادشاہ دے رکھے غم مچ اللہ بھئی عبادت نہیں بنائی جڑی شبیر دے رومر تو افضل ہوئے اوکھا جی جملہ علی اکبر گھوڑے کو آکھے جتنا بھاج سنگنے نا اتنا تیز بھاج میں کو میدان گھنوان میرا بڑھڑا پی ہوئے پترہ کے گھوڑے کو جتنا بھائی سکنے اتنا تیز بھاج میں کو میدان گھنوان پتہ نالے میرے ساہ مگونن علی اکبر گھوڑے کو آکھے جتنا بھائی سکنے اتنا تیز بھاج میں کو میدان گھنوان شبیر امام اللہ ہے ہی میں زمین دو اشارہ کر گیا دے میرے پیر چھوڑیں دیوان اکبر موت دو ٹورا میں شال آباد رہو شال آباد رہو آباد رہو میرے نانے نے شکل اللہ موت دو ٹورا میں بس آخری لفظوں دے بعد وین شروع کر رہا سادات دو معافی منگے پوری زندگی کوشش کی دیم سیدہ دیاں دے نان اچھا ہوں اے تری جیٹی بیتو علی اکبر دا گھوڑا لہندہ پی آئی تری جیٹ گھوڑا پی لہندہ آئی ہکٹی بے دی گیڑ نالو ہک مستور دی کوک آئیے جائیں کہ تو بانی دا پترے تو بانی دا پترے تو تو گھوڑے تے پیا ہوئے نا جے کو میں چکیاں بی بی پلیں دی رہی ہم ایڈا جھن دا آنا آدھی ودیہ تو تو گھوڑے تے پیا ہوئے نا جے کو میں پلیں دی رہی ہم ایڈا جھن دا آنا شال آباد رہو علی اکبر مڑ کے دیکھے تو بڑڑا پیو باہے کے ٹبیاں تو لہدہ آدھائی اتھائیں علی اکبر آگے بابا ہونے تو تائیں آگے میں دیکھو نظر ایسا بابا دوزہ آگے میں نظر ایسا ود بچوں شبیر آگے تیکو آگے ہم سر ایسا نہیں تیکو میں اے تا نئی آگے جو میں اللہ راسی تیرے پچھوی نازا شال آباد رہو شال آباد رہو آباد رہو شبیر آگے تیکو آگے ہم میں تک اس ریسا نہیں تک اے تو میں نہیں آکھا میں اللہ راسی تیرے نال ہی نہ آسا سیدہ واسدہ جملہ بزرگی میں پڑھ دے ہیں این پاس ایل اکبر انو بھین این پاس ایل اکبر ودہ لڑدہ ہے این پاس بھین شبیری میں موں کی تھی کھڑا ہے ایل اکبر دا ٹرنا کوئی سوکھا نہیں ہے خیام اجتا پتھرہ نہ ماتا مائی امام آئی نا این پاس پوتر لڑتے سو انہوں ہیں بھینی آپ این پاس مو گیتی کھڑے
ایک دفعہ پتر تو دے دے پانچ دفعہ بین تو دے کیا دے دعا کر حال لڑ دا بندا اے نامی دفعہ بین گوزائیں نسیں دا بھی آئی دعا کر جو لڑ دا بندا یا میدان جو آز ہے یا بابا میں لہندا پیا انشاءاللہ دو آباد رہا میں جلے علی اکبر اکھا میں لہندا پیا شبیر اتنے ٹیبے تے بے کیا کہ ابالا نہ تھی میں آندا پیا آباد رہا وہ آباد رہا وہ شبیر ٹیبے تے بیٹھے جناب فضا خیمہ دے در تے بیٹھیے پالن علی ماں مسلح تے جھنیے اما فضا کے ہویا آج تیرے براد جھنوں نہ سیندے جے کو پلیندی رہی ہیں لہ گئے اما میرے براد کو صدف دائی کی میں سرین دیئی سیدو دائی کی میں سرین دیئی نہ بہر میں دیئی نہ کنا حقل مرین دیئی بزرگی میں آدھے ہیں خیمہ دے در تے کھڑی ہوں دیئی شبیر بہر بین آکھے اما میرے براہ کو سر جناب فضا اتھوں خیمہ دا لڑ حلاوے ہاں شبیر سمجھ میں دا میں کو بھیڑی سرین دیئی بھی اندائی خیمے دا لڑھا لائے شبیر آکے اکبر تو سن پیا پہلے میں بھیڑ دو ویسا شال آباد رہا وہ شال آباد رہا وہ خیمے دے اندر بھیڑ آکے زمین کیوں ہلیے شبیر آکے جے کو پلے دی رہی ہیں لہ گئے اوکھا جی لفظے سیدہ تو معافی مانگے کیوں سدائی بی بی آجے تو اتھے ہی روک میں برکا پائی آمان شبیر آدھا کنویں نہیں بی بی اکھا میں تیرے نال جل دیا جمانہ نہیں اللہ شاہ جاؤن بہو آو کیا ہو دیا تیرا جمان پوترے مطا نچا سکنے میں جو تیرے نال ہو سا اکبر دلاش چوا سا شبیر آکھا میرے دشمن کمین ہیں آکسن بھینی تو پوترے نہیں اللہ شاہ جوائیاں نے بی بی اکھا جیدہ ملائیں نہیں میں وین پیا کریں نا شبیر آکھا تو دعا کر جینا ملینا میدان ہے ایک فقیر ہے سارج کاسا آئے جوان آئے جوانی شبیر آدھے کوئی جوان مرائی فقیر آدھے میدان آئی شبیر آگے روندہ کیوں ہیں فقیر آدھے تائیں ڈٹھا جو نائی شال آباد رہا ہے آباد رہا ہے حسین آگے تین چاہی وگیر آگے میں در جائے جہن دیا سوڑا بوا تو آباد رہا ہے آباد رہا ہے آباد رہا ہے شبیر آدھے کوئی نشانی دیکھنا لکھڑا دے میں لاندہ نچائے بہو سوڑا عیسیٰ کی شکل نبی دا آدھا ودھے بہو سلے نال تو آباد رہویں آباد رہویں آباد رہویں زمین تے آیا ہے گین آسرا پھال جیڑا جی آگا دیکھنا لگڑا دیکھے نظام میں لادا نچائے بہو سوڑا عیسیٰ کی شکل نبی دا آدھا ودھے بہو سلے نال وہ زمین تے آیا ہے گینا سرا پالا اے تا دیکھنا لائی پیو دی کیڑی آلت ہے شبیر نوے بھائی ودا کے فقیر گوا دے جے کو تو ودا رو دے او دا پیو میں میرا مک گیا نور یقین غریبہ دے میں گلاش دے گر جل و میں بیڑی گو پوتر منا منا جیدہ تو وسدہ نہ میں تو وسدہ نہ تیرے بجڑے جیویں نباد نہ میں شبیر ودا دے جے کو تو ودا رو دے او دا پیوہ میں میرا مگ
گلاش دے گن جل آباد رہو شبیر اگے نشانیاں ملا ایک میں ودا رونا جڑے نوجوان بیٹھے دعا منگنا ہر بھین براواں دی خوشیاں دیکھ شبیر اگے نشانیاں ملا فقیراں دے جے گمے رونا غلامی پاگ شبیر دے میں سفید بنائیے آدھے جے کمے رونا اودی تحت رنگ ولی ہوئی آئی شبیر دے ماں ولائیے میں رہے ہو یا کون غلابی پاگا شبیر دے ماں ولائیے جوانی دی اوکھی موت ہوندی ہے کوئی بئی نشانی فقیرا دے جے کو میں رونا ہوندی گئی مدینے بھیڑ آئی شبیرا کے کیویں جان دے آدے جنگ لڑدا آئی ٹبے تے ونج کھڑدا ایویں مدینے دا منہ کر گیا دائی تو تنگلا شال آباد ہوئے آباد ہوئے آباد رہوے آباد رہوے اکبر نی ولدا شبیر اگے او میرا پترے اتھائی مگیندا پیا حسین اگے او میرا پترے بات سنے نا او میرا پترے فقیرا دے دیکھن والا دے ایو جے موت تو بھی نہیں نا بات سنے نا ایو جے موت تو بھی نہیں نا ایو جے موت دو بیرین شبیر آگئی گنائم ٹورین داتے اللہ دی کنات نہیں بچ دی اوکھا لفظ ہے اوکھا دیکھنا لے کیوں آکھے کنات نہیں بچ دی دیکھنا لے جہن سے رنٹ ہے دیکھنا لے مٹی دے بہیا گے یہ ہوئے آہاں اے ساری کائنات نہ ہویا ایو ہکو جیدا ہویا آدھے جلے جنگ ودا لڑدا میں کوئی میں لگدا مدینے والا محمد ودا لڑدا ہے بسم اللہ جی بسم اللہ یہ آتی ہو